السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، تنعنا أمسى كوي أنا سليغو بيبو نباري ديني تبلغ سياجير بابشد كوكريكا مولانا إدريسا الله مكانو مدار سياجير مغفرت أتوه إساني سواب أتوه پايو بي بو بي بو تنغانا ناتاوني ري توري آلونغو ميتا يكا ماري جماني موت ألوما تميات موت بي باري أجن دو ها إيمان رقوا توجاني ما الله مي کاني تو يه قبر عذاب کو الله مافلو دو مولاي دي برو تو الله قبر عذاب کو مافلو لاي دي ایرے لو تو جہنم یا عذاب کو لے اللہ معاف لو تو مولائی دے ہیں ارہ جو مو پینا شمیہ گا جو مانی ہے موت یا وہ اللہ تھانو پاما دعا تاؤں کھائی نے امیے دعا تاؤں نے کہی بھی جو مانی کو جو مانی ہے موت کو میاں لائی بھو سو ہی نے جو مانی ہے فضیلت کو اللہ چیمی ماں پھر دے جو مانی ماں کوئلوں نے دعو اللہ بے Tumya Murigo, Chimi me, be a coin irigo, pay me, any coin iri, any Tumya Murigo, la Chimi my pit day. Any to it, Jumani, Mount Yabo, Ame, Dualo Nia, my pit day. Siaji, Macfred, a toy, Dualo, Beba, Luda Fidelia, Ame Mari, Shime Swing, La Maflo, Domubo, Janet Bamia Mare, Sentango, La Chimi, no Mubo. Now, Anedo. اکو تنگا دا نا تھاؤں لے دے تورے قلو اللہ تونی پھا پیرو ایسا لے سوا پووے گو تو امیتا یکا مارے و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ